ڇا ڳالهه آهي ڪرن؟ اڄ تنهنجو چهرو ڪمايل ڪمايل ٿو نظر اچي. ڪجهه نه، بس مٿي ۾ ٿورو سور آهي، باقي ٺيڪ آهيان. مٿي ۾ سور آهي؟ ته پوء مون کي ٻڌائڻ کپندو هيو، مان ڊاڪٽر آهيان. ڪڏهن ڪڏهن سور دوائن سان ٺيڪ ناهن ٿيندا ڊاڪٽر صاحب. مون تنهنجو مطلب ڪونه سمجهيو ڪرن، تون ڇا ٿي چوڻ چاهين؟ منهنجو مطلب آهي ته تون هاڻي ڊيوٽي تي وڃ ۽ شام جو واپس اچ. جيڪڏهن مٿي ۾ وڌيڪ سور پيو ته پوء توسان مشورو ڪندس. تنهنجي چهري تي اداسي جا بادل ڏسيون پيو وڃان. ڪلينڪ تي ڪيئن مزو ايندو؟ مرڪي موڪلاء. منهنجي مرڪڻ سان ڇا ٿيندو ابرار؟ تنهنجي مرڪڻ ۾ مٺاس آهي ڪرن ۽ توکي مرڪندو ڏسي منهنجي اندر ۾ باغ بهار ٿي ويندي آهي. توکي اداس ڏسي منهنجو اندر به اداس ٿي ويندو. پنهنجي دل کي سمجهاء ابرار. ڪنهن جي مايوسي تي هارائي نه ويهي ۽ هونء به هر ڪو ماڻهو توهان جي دل جي مراد پوري نٿو ڪري سگهي. تون ته مون کي اداس به ڪونه ڏسي سگهندينء ڪرن ۽ منهنجي دل جي مراد منهنجي دل جي مراد ته تنهنجي مرڪڻ سان ئي آهي. ۽ مون کي مرڪڻ پسند ناهي ابرار. پر ڇو ڪرن؟ مرڪڻ ته خوشي آهي. ۽ خاموشي عقلمندي آهي ابرار. پر مرڪڻ سان ته من جو ٻوجهه هلڪو ٿيندو آهي ڪرن. ها پر هروڀرو جي کلڻ سان ماڻهو ٺٺولون ڪندا آهن. ڪجهه به آهي پر توکي منهنجي سامهون مرڪي اچڻو آهي ڪرن. بس. هم ڪوشش ڪندس. محبت جي متل ميلي مان ائين اٿڻ بي رخي سمجهبي ڪرن. ائين به ناهي ابرار. چوندا آهن ته راند رتي ڇڏجي ۽ ميلو متل ڇڏجي. محبت جي پرچار جي لاء پوري حياتي پئي آهي. هاڻي مون کي دير پئي ٿئي، مون کي ڪلينڪ تي به وڃڻو آهي. مان موٽي اچان ته پوء گڏجي ويهي روح رهاڻ ڪنداسين. ۽ ها، اڄ واپس گهر به هلڻو آهي. مان موٽي اچان ته تون تيار هججانء. ٺيڪ آ؟ هلو صابر، اڃا تائين ناراض آهين؟ تنهنجي ناراضگي درست آهي، پر مان به ته مجبور آهيان نه. پليز مون کي بيوفائي جو درجو نه ڏيو، مان بيوفا نه آهيان. مان ملي ته نه ٿي سگهان، پر ڪوشش ڪندس. توهان منهنجو گهر ۾ انتظار ڪجو. Okay bye. Majid صاحب، توهان جي چهري جي مايوسي مان مون کي ائين اندازو پيو لڳي ته توهان اڃا تائين انهيء ڇوڪري کي وساري ناهيو سگهيا. جاويد اهو گيت وسارڻ جهڙو ناهي. هن کي وسارڻ هاڻ منهنجي وس ۾ ناهي. هن جي محبت منهنجي نصيب ۾ نه ٿي، پر هن جون يادون تسبيح جي مڻين جيان منهنجي من ۾ موهيل آهن، جيئن تسبيح موڙيل هوندي آهي. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.